ما يعطيهم مي ترى ما يعطيهم مي. بعدين يكون ملابك ذبحوا. ما عندنا وتعمل ودخيل على الله. يعني امك ما عاد يجينا حريم عملنا بيها. ايوه ما بي. اول تعالوا يا شباب، تعالوا يا جيش يا ضياء، تعالوا بقى كرمال يا ولد. والله يربع البيت 200 سنه كل ثمان والله لا كنت الله 40 بيت ها. فوتي لما هذا شهداء، فوتي فوتي يصور كذا شوف المي. كيف هي حاجات؟